بلوچستان employees and workers grand alliance ءِ بنجاہی جار ءِ پدا الائنس کیچ ءِ بند ءُ بوج ءَ بلوچستان ءِ دگہ دمگانی وڑا تربت شہر ءَ ہم روانکے کشگ بوت ءُ روانک گھڑیال چاراہ ءَ چہ بندات بوت۔ تھانہ روڈ، تھرمامیٹر چاراہ تا پدا شہید چاراہ ءَ چہ تربت پریس کلب ءِ دیما سر بوت ءُ زہرشانی درشان کنگ بوت۔ مچی ءَ آل پارٹیز کیچ، انجمن تاجران ءُ تربت سول سوسائٹی ءِ زہرشانی ءِ پلہ مرزی ءَ راہشون ہوار اتاں۔ مچی ءَ چہ تربت سول سوسائٹی ءِ گلزار دوست، انجمن تاجران ءِ غلام اعظم دشتی، آل پارٹیز ءِ خان محمد جان گچکی، آل ملازمین گرینڈ الائنس ءِ اکبر میاں ءُ پروفیسر گلاب احمد ءَ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت۔ تو وتارا ہمینچو اہل بکن کہ تئی صوبائی حکومت کہ سال ءِ بجٹ ءَ بنائینیت، سال کٹگا ایں 40 ارب، 35 ارب، 39 ارب، ہمو سال، اے سہیں سالانی توکا لیپس بوگا، لیپس ءِ معنی ایشیں کہ ما اے زر خرچ کت نہ کتگاں، اے زر پدا کہ ہستیں برو آ جمع بہ بنتے، ضرورت نہ بوتہ اشانی، اے واپساں۔ تو منا ہمیشانی جواب ءَ بدے۔ من خاموشی گوں وتی لوگا نندی، من وتی شدارا ہوں برداشت کئیں، من وتی تنارا ہوں برداشت کئیں، من ہمے بیماریانی گوما بلی منی موت کیت انگو۔ بلے اے وڑ نہ انو۔ نو عوام ءِ توکا شعور اتکا، ملازمانی توکا شعور اتکا۔ اے ملازم ترا یلہ نہ دیاں۔ اے اسلام آباد ءَ ہوں گون انگو، اے کوئٹہ ءِ توکا گون انگو، اے کیچ ءِ توکا گون انگو، اے بلوچستان ءِ ہر دمک و دمگ اور پاکستان ءِ ہر دمک و دمگ ءَ گون انگو۔ نو آ وڑ نہ۔ تو گوشے کہ من آکاؤں، منی شاہی خرچہ و منی چیز، ملازم ہرچی باں باں۔ ملازم تہیا کتا کہ ادا یک انصاف ہے، یک برابری ہے، یک ملازمی در کے ہر کس ملازم بچا، ملازم کہ خوشحال بی، معاشرہ توکا خوشحالی کے زر گردش کاں، گڑا ہر کس یک وشحالیں زندے گوازینی۔ مرچی مان و تو بچاراں وتی زندانا، مان و تو ہمیچرو، ہمیچرو یک محرومی ءِ شکاراں کہ گپ بوت نہ کاں کہ مردم وتی دو وقت نانا ہوں وارت نہ کاں۔ کہ ما اے وڑا کہ مقصدی اے بزگیں ما ایشانی معصومیں ملازمان گندی کہ مقصدی انچو منی سنگت ءَ ساری ءَ چم ءَ پیسر گپ کہ 200 فیصد اضافہ مقصدی مہنگائی بڑھتا، دوائی بڑھتا، ہر چیز بڑھتا۔ مہنگا ملازم ہما تنخواہ کہ ہستے ہما تنخواہ ہے۔ ما بچاراں کہ مہربانی بکنن کہ ما بچاراں اے ایشانی حق ہے۔ و دگہ یک گپے مانگا گوشگ لوٹاں۔ ہرچی کہ اے تقریباً 300 چیزی ملازم کہ بے انڈار اے، انو یک کشتے قلم کشتگاں۔ اے 10 سال ایشان مقصدی تنخواہ گتا، ایشان بایدیں ہمے پلیٹ فارم توسط چی بحال کنگ بی۔ ہما ٹیچنگ اسٹاف کہ مقصدی آ کہ تنگری تک ڈیلی ویجز سرا کاراں، آ ہم بحال کنگ بباں۔ و ایشانی تنخواہ ہمے وڑا آنا مستقل کنگ بی، و ایشانی تنخواہ ہمے وڑا 25، ہرچی کہ ایشانی 20 نکات آں، 20 نکات مقصدی آنی ٹیم۔ ہمے سنگتانی مطالبات ہمیشی کہ امپلائیز کے اتحاد کے ہستی، ٹیچرانی، مئے ٹیچرز حضراتانی ڈیمانڈ یا کلرکانی یا پیرامیڈکسانی مشترکہ ڈیمانڈ دیگ بوتگا۔ ما گوشتا مئے مسئلہ تہنا 25 فیصد نہیں، مئے درائیں مطالبات جائزیں مطالباتاں، لیگل مطالباتاں، او ہر صوبہ ہم منتگاں، فیڈرل ہم منتگاں، لہذا تو ہم بے من۔ اے مئے کازی، اے مئے مقصدی۔ او اے کہ مارا منظوری دیگ بوتا یا کمیٹی بنائینگ بوتا، ما انگتا اے مئے اچیومنٹ نہیں، اے مئے منزل نہیں، ہمے ہاترا دھرنا نہ پرشتا۔ او دومی ہبر، مئے سنگتاں قول کتا، زبان کتا، سوگند کتا، تا وہدی 25 فیصد نوٹیفیکیشن مئے دستا نبی، مئے قبر ہمدا جنگ۔ انجمن تاجران ءِ حیثیت ءَ ما آہانی ہمکوپگیں۔ جب تک ملازمانی تنخواہ نہ بڑی، دکاندار چون وتی دکانداری ءَ کنتے؟ ملازم کہ آئی ءَ را تنخواہی نہ رسی، دکاندار کہ را چون کہتے سودائی ءَ کاں؟ ہمے چیزیں کہ ساری ءَ 100 کلدار ءَ بوتا، آ 300 کلدار شتگ و سریں، 400 کلدار شتگ و سریں، 500 کلدار شتگ و سریں۔ پٹرول ایں کہ آ 100 کلدار بوتا و 400 کلدار شتگ و سریں۔ ہر چیز ءَ مہنگائی کتا، بلے ملازم ہما روچا روز اول ءَ چہ استحصال ءِ شکار ایں، سجیں چیزانی لگتمال ایں، سجیں چیزانی پشتا کپتا۔ مرچی یک برے پدا آئی معاشرہ ءِ ہما طبقہ ءَ را لگت گٹا داتا کہ آ طبقہ ءِ وجہ ءَ چہ حکومت ءِ جند چلگا ایں۔ اے طبقہ اگاں تالہ بندی بکن، گرانڈ الائنس ملازمین بلوچستان ءَ اگاں 3 روچ ءَ تالہ بندی بکن، نہ تئی معیشت چلی، نہ تئی حکومت چلی، نہ تئی دفتری کاروائی بوت کناں۔ بلے ظالم، تئی کرا زر ہستیں، پہ کار ریلی ءِ واسطہ تو 70 کروڑ دئے، یک روڈے بنائینے رے، گاڑی سوار بے، وتی شوا پورا کنے۔ تئی کرا شش شش ایئر ایمبولینس واجکارانی دئیگ ءِ واسطہ ہستی کہ شما وزیر گوشے ما گونڈیں گاڑیاں سوار نہ باں، ایئر ایمبولینسانی سرا رواں، وترا اسپتالاں علاج کناں۔ تئی واسطہ اسٹیڈیم ءِ بنائینگ ءِ واسطہ زر است۔ تئی واسطہ سیکورٹی ءِ مد ءَ 70 ارب روپی دئیگ ءِ زر است۔ تئی واسطہ ہمے ملازمینانی 25 پرسنٹ الاؤنس ءِ زر نیست انت۔ مچی ءَ چہ گوشگ بوت کہ واٹس ایپ ءُ ٹویٹر ءِ سرکار ءَ تیل، دارو درمان ءُ وردنی سامان گران کتگ، بلے بلوچستان ءِ ملازمینانی پگار گیش نہ کتگ انت۔ اگاں بلوچستان سرکار ءَ مئے پگار 25 درسد گیش نہ کت انت، گڈا ہمے ردا بلوچستان ءِ درائیں صوبائی وانگجاہ ءُ سرکاری کارگسانی بندی برجاہ دارگ بیت۔ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔